Hello guys، طب اليوم عندي لكم خبر مفرح وحلو مرة مرة. طيب معاكم أم صلعة، وطبعا راح أعلمكم الحين كيف تجيبون Robux مجانا، ويعني بدون تشحت وبدون أي شيء. فقبل ما نبلش الفيديو لا like والاشتراك في القناة، ف let's go. وطبعا يا جماعة هذا هو اسم ال map، بس أنا محطيه باللغة العربية، يعني آسف بس حطيته باللغة العربية، بس تكتبوه please يعني اتبرع يعني بالإنجليزي. ف let's go. طبعا راح ندخل، بسم الله. مرة أنا متحمسة. طبعا أنا سويت الطريقة ونجحت، حتى أعطاني علامة صح وجربتها، وراح يعطيكم بعد 7 أسابيع أو 5 أيام. Okay، طبعا عادي، okay عادي. طبعا هنا راح تدورون على الصاروخ هذاك. Okay، راح ادور. وطبعا يا جماعة اخيرا هذا هو الصاروخ. طبعا زي ما قلت لكم طريقة ناجحة وراح تدعوا لي مرة. ويلا طبعا راح هناك، يعني انا جربتها وحطها لي علامة صح، بس انا الحين اعلمكم الطريقة. طبعا تدخلون ورا هذا الصاروخ. Okay. طبعا هنا هذا الكود، تعرفون ذا اللي بالابيض الفاتح، تمام؟ ذا شوفوا ذا اللي بالابيض الفاتح. طبعا تسووه زي كذا، تسوون الشاشة زي كذا، تمام؟ وتسوون زي كذا، تكتبون الاسم زي كذا، شوفوا كذا، تسوون كذا، تمام؟ تضغطون عليه، تكتبون نسخ. Okay، وتضغطون على هذه العلامة الذهبية، الكرت الذهبي هذا. Okay، نضغط عليه، ادخل الرموز، تكتبون هذا الشيء. طبعا انا جربتها، بس لاني جربتها قبل شوي عشان كذا اعطاني غلط، بس انا جربتها قبل شوي اعطاني الصح. والله العظيم يا جماعة راح تدعوا لي مرة مرة، واتمنى الطريقة راح تنجح لكم ان شاء الله. ف see you.